Nip şodum goçuk Strose yok bafoyami Bahmolanam biorme goçuk Ya ilahi nazgaret sahmana bi rahmet kona Nazgaret Kur'an ya sahmana bi adrat kona نزگاهت حضرت امیر المؤمنین حق پنا سر حق نفس نبی مولا علی حرمت پنا یا الهی باستانیر پایانی فدم گچو سروس یا بابا فایانی بخمال انم بیرمه گچو فاطمه بنت رسول نزگاهت پروردگار گلمه یمی عصمت بنا سید اکبر شاه حسن گل فرزمی خشترد بنا نزگاهت یا رب حسینی قبر یا تربت بنا باستانیر البویمی فدمه گچو سروسیاب بافویمی بخمالنان بیرمه گچو سجادی سنین تفی دنبا چگتونا نزگاه درگل فو محمد باقر افت بنا محمد جسمناری چن خجا نزگاهت موسی بن جعفر کاظمی حرمت کنا یا الهی باستانیر البویمی فدمه گچو علی دو دیجو علی دو گوی علی دو دیجو نزگاهت مولا رضا شاه عرب فخر عجام نزگاهت پروردگار یلفو تقی عظمت بنا یا الهی حرمت مولا علی حادی نقی نزگاهت یا رب حسن عسکری سیمت بنا الهی باستانیر البویانی فدمه گچو گمبانسجو بغفادمی بغمالنان مرمه گچو مصلح کل یوسف زهرا امام العصر فیا آدیانا گاس نزگاه نمزی خودی غیبت بنا بافو بخمو نسکنایان نسکنامیون گاملا بالتو دی بلی سسنایون بیارو چوک یاری رحمت بنا شاسه یاد پوگام اسرو خدایا تنگیما گاره و شازده کتون چوگ ہے سوسه حاجت بنا نوفری بسمیر گکن کرپا زپا گامی حقی به دعا یا رب جوادی سیر دیمن رحمت بنا الهی باستانیر البویمی فدمه گچو گستروس جغ بافوینی بخمالنم بیرمه گچو